Assalamu alaikum. I am Ahmed Ali Naqvi and you are watching World in Focus. नाज़रीन, आज के इस एपिसोड में हम बलूचिस्तान के अंदर जो कंटिन्यूस प्रोटेस्ट हो रहे हैं फॉर मोर देन अ वीक, उन प्रोटेस्ट के हवाले से बात करेंगे और पर्टिकुलरली जो गवादर के अंदर जो सिचुएशन है और उसके हवाले से जो स्टेट का रिस्पांस है और उससे इमर्जिंग जो एक सिनेरियो डेवलप हो रहा है, इन इश्यूज़ के ऊपर हम आज की इस एपिसोड में बात करेंगे। हम थोड़ा कंटेक्चुअलाइज़ करेंगे इस मामलात को, ये प्रोटेस्ट जो हैं इसका कॉन्टेक्स्ट क्या है और फिर इसके अंदर जो मेजर डेवलपमेंट्स हैं उनके ऊपर बात करेंगे। स्टेट का रिस्पांस चेक करेंगे और इसके जो पोटेंशियल कंसिक्वेंसेस हो सकते हैं फ्यूचर में, इन तमाम मामलात के ऊपर हम आज की इस एपिसोड में बात करेंगे। तो नाज़रीन, अगर मैं इसका कॉन्टेक्स्ट बिल्ड करूं तो जो बलूचिस्तान के अंदर बलोच यकजहती कमेटी है हेडेड बाय द फेमस डॉक्टर मारंग बलोच, उन्होंने प्रोटेस्ट का अनाउंस किया था ऑन 28 जुलाई इन गवादर। बट हमने देखा कि उस प्रोटेस्ट को रोकने के लिए, एक सिट इन को रोकने के लिए जो स्टेट मशीनरी है वो ऑपरेट हुई और लॉ इन्फोर्समेंट एजेंसीज़ ने रोड ब्लॉक किए, मारंग बलोच को अरेस्ट करने की कोशिश की। उसके दौरान क्रॉस फायरिंग भी हुई और उसके नतीजे में हमने देखा कि पूरे बलूचिस्तान के अंदर जो गवादर को रास्ते जा रहे थे उनको ब्लॉक करने की कोशिश की गई बाय द प्रोविंशियल गवर्नमेंट एंड द लॉ इन्फोर्समेंट्स। और उसके नतीजे में हमने देखा कि पूरे जो प्रोटेस्ट गवादर में होने थे वो पूरे बलूचिस्तान में फैल गए और जहाँ जहाँ जिसको अपॉर्चुनिटी मिली उन्होंने वहाँ प्रोटेस्ट किए। एज अ रिज़ल्ट फिर हमने देखा कि वहाँ जो लाइफ है वो मुश्किल हुई और ट्रांसपोर्टेशन मुश्किल हुई, प्राइसेस इंक्रीज़ की डेली यूटिलिटीज़ की, और उसके नतीजे में ऑर्डिनरी लोग जो है वो भी सफ़र करना शुरू किए। उसी कॉन्टेक्स्ट में हमने कहा कि कुछ वायलेंट प्रोटेस्ट भी हुए, जैसे तुरबत के अंदर फायरिंग का वाक़या हुआ जिसमें सिक्योरिटी फोर्सेस के लोग भी ज़ख्मी हुए, लोकल लोग भी जो है उसमें मारे गए। तो इस कॉन्टेक्स्ट में एक अनसर्टन सिचुएशन डेवलप हुई, एक वायलेंट सिचुएशन डेवलप हुई और इसी सिट इन के दौरान देखा कि फिर अल्टीमेटली गवर्नमेंट ने नेगोशिएशन की और फ्राइडे वाले दिन जो है वो एक एग्रीमेंट हुआ बिटवीन द बलोच यकजहती कमेटी हेडेड बाय डॉक्टर मारंग बलोच एंड द गवर्नमेंट ऑफ बलूचिस्तान। बट ये जो एग्रीमेंट था ये उस पर अमल नहीं हो सका बिकॉज एक वाक़या हुआ नौश के अंदर जिसमें अगेन 2 लोग मारे गए इन अ वायलेंट प्रोटेस्ट। और उसके बाद हमने देखा कि जो गवर्नमेंट और बलोच यकजहती कमेटी है BYC, उनके दरमियान में एक कॉन्फ्लिक्ट ऑफ नैरेटिव है और दोनों जो हैं वो एक दूसरे पे इल्ज़ाम लगा रहे हैं कि उनकी वजह से ये एग्रीमेंट पे इम्प्लीमेंटेशन नहीं हो पा रही। तो ये नाज़रीन बेसिकली ये प्रोटेस्ट हैं क्या, बलोच यकजहती कमेटी है क्या और इसके पीछे मुहर्रिकात क्या हैं, इनके और मैं सबसे पहले बात करूँ तो नाज़रीन बलूचिस्तान के अंदर हम जानते हैं कि एक हिस्टोरिकली आर्म स्ट्रगल तो मौजूद रही है राइट्स के हवाले से भी और एक सेपरेशन या इंडिपेंडेंस के हवाले से भी बलूचिस्तान के अंदर मूवमेंट रही है जिसमें डिफरेंट बलोच ग्रुप जो हैं वो तारीखी तौर पर शामिल रहे हैं, चाहे 1950 से लेकर आज तक। ये एक वेव ऑफ इंसर्जेंसी तो रही है बलूचिस्तान के अंदर। बट उसी कॉन्फ्लिक्ट में बिटवीन द इंसर्जेंट्स एंड दी गवर्नमेंट ऑफ पाकिस्तान, उसके अंदर हमने देखा कि बहुत सारे मिलिट्री ऑपरेशंस किए गए और उन मिलिट्री ऑपरेशंस में जो स्टेट मशीनरी है उसने ना सिर्फ जो मिलिटेंट ग्रुप्स थे उनके साथ साथ जो उनके हवाले से सिंपथाइजर्स या उसकी जो लोकल कनेक्शंस थे उनके खिलाफ भी ऑपरेशन किया। तो लोकल जो कम्युनिटीज़ थी दे आल्सो स्टार्टेड सफरिंग बिकॉज ऑफ दोज मिलिट्री ऑपरेशंस। आसान अफसर में नाज़रीन दे बिकेम द टारगेट ऑफ द क्रॉस फायर बिटवीन द मिलिटेंट्स एंड द सिक्योरिटी एस्टेब्लिशमेंट। एज अ रिज़ल्ट हमने देखा कि बलूचिस्तान के अंदर बहुत सारी एनफोर्स डिसअपीयरेंसेस हुई, बहुत से लोगों को मिसिंग पर्सन बना दिया गया बिकॉज ऑफ द एक्विजिशन दैट दे आर इन्वॉल्व इन द इंसर्जेंसी। कुछ ऐसे लोग थे जो ऑब्वियस सी बात है जो बलूचिस्तान के अंदर दे जॉइन द मिलिटेंट ग्रुप्स एज वेल बट उनकी फैमिलीज आर नॉट अवेयर ऑफ देयर वेयर अबाउट्स। तो एक काइंड ऑफ एक कॉन्फ्लिक्ट बना, एक इशू बना जिसको हम मिसिंग पर्सनस का इशू कहते हैं। और इस मिसिंग पर्सन के इशू को लेकर बहुत सारी कंट्रोवर्सी बनी। गवर्नमेंट का ये आर्गूमेंट था कि नॉट ऑल ऑफ देम आर मिसिंग, सम ऑफ देम आर मिसिंग, येस बट सम ऑफ देम हैव जॉइंड द मिलिटेंट रैंक्स। जो लोकल लोग हैं जिनकी फैमिलीज़ रिलेटिव्स मिसिंग हैं उनका ये ख्याल है कि जो गवर्नमेंट है मोस्ट ऑफ देम हैव बीन टेकन अवे बाय द गवर्नमेंट, वो गवर्नमेंट ने ही उनको उठा कर लेकर गई हुई है। और एक टिट फॉर टैट रहा। उस हवाले से हमने देखा कि राइट्स की डिबेट के साथ साथ मिसिंग पर्सन का इशू एक पैरेलल इशू बनना शुरू हुआ पाकिस्तान के अंदर और ख़ासकर बलूचिस्तान के अंदर। इसी हवाले से हमने देखा कि लास्ट ईयर जो बलूचिस्तान यकजहती कमेटी है उसने प्रोटेस्ट किए थे यहाँ पे इस्लामाबाद में आके प्रेस क्लब के सामने, वहाँ भी उनके खिलाफ जो है वो एक क्रैकडाउन लिमिटेड किया जाता रहा एंड अल्टीमेटली डिसअपॉइंटेड बाय द स्टेट एपैथी एंड नॉट सपोर्ट टू देम एट द स्केल जो मीडिया की वजह से होनी चाहिए थी जो नहीं मिली उनको। सो दे अल्टीमेटली रिटर्न बैक एंड आई रिमेंबर द स्टेटमेंट गिवन बाय डॉक्टर मारंग बलोच दैट हम जो इस्लामाबाद है उसकी हॉस्पिटलिटी को कभी नहीं भूलेंगे। इट वॉज अ सरकेज़म रेफरिंग टू द एपैथी ऑफ द पीपल इन पावर टूवर्ड्स द बलूचिस्तान। और उस कॉन्टेक्स्ट में ऑब्वियसली व्हेन शी वेंट बैक तो बलोच यकजहती कमेटी जो है वो काम कर रही थी। बट बलोच यकजहती कमेटी से पहले हमने देखा कि गवादर का जो इलाका है वहाँ पे एक हक दो तहरीक शुरू की गई थी जमीयत उलमा इस्लाम के एक मुकामी लीडर की तरफ से, और उस हक दो तहरीक के अंदर भी हमने देखा कि बहुत सारे पीसफुल प्रोटेस्ट होते रहे।
تو ایک تو پیرل ملیٹنٹ موومنٹ چل رہی ہے، بٹ آبویسلی اس کے ساتھ ساتھ نے کہا کہ جو ایک سول پیسفل پروٹیسٹ کی موومنٹ ہے وہ بھی چل رہی ہے، چاہے بلوچ ایجنسی کمیٹی ہو، اس سے پہلے حق دو تحریک ہو، اور دے ہیو بین گیدرنگ مور people than even the militant groups that they have present in بلوچستان. تو جو لوکل پولیٹیکل موومنٹس ہیں، پیسفل موومنٹس ہیں، ان کے اندر جو ہے وہ ماس پروٹیسٹ دیکھا، اور ہم نے دیکھا کہ پاکستان کے اندر جو مین لینڈ پاکستان ہے اس کے اندر بھی جو ایک پروگریسو وائسز ہیں، دے ہیو بین سپورٹنگ دا بلوچ کاز اف ناٹ دا انسرجنسی اور ایٹ لیسٹ ناٹ دی سیپریشن. The fundamental support to these peaceful protesters is that the state accuses کہ بلوچستان کے اندر جو انسرجنسی ہے وہ اسٹیٹ کے لوگوں کی جان لیتی ہے اور وہ وائلنٹ ہیں اور وہ سیپریشن چاہتے ہیں. بٹ ایٹ لیسٹ دیز پروٹیسٹرز ڈونٹ ڈیمانڈ سیپریشن، اور دے ڈونٹ ڈیمانڈ ایٹ لیسٹ دا وائلنس اگینسٹ دا سیکورٹی اسٹیبلشمنٹ اور فار دیٹ میٹر جنرلی اگینسٹ جنرلی پاکستانی اسٹیٹ. اگر ایسا نہیں ہے تو پھر ان کے خلاف کریک ڈاؤن کیوں؟ وائی دے ہیو ناٹ بین فیسیلیٹیٹڈ اینڈ لسن ٹو بیکاز دے آر پیسفل. بٹ اوبیسلی ناظرین جو اسٹیٹ بیہیویئر رہا ہے پاکستان کے اندر، وہ کسی بھی معاملے میں ہو، چاہے بلوچستان کا معاملہ ہو، چاہے وہ پولیٹیکل ڈسینٹ ہو پاکستان کے اندر، چاہے وہ پاکستان کے اندر باقی مائنارٹیز کا ایشو ہو، یا پاکستان کے اندر جو کے پی اور جو ٹرائبل ایریاز تھے ان کے اندر ایشوز ہوں، ان تمام معاملات کو دیکھ کے ہم دیکھتے ہیں کہ پاکستان کی جو اسٹیٹ اپروچ رہی ہے وہ بڑی اتھارٹیٹیو اپروچ رہی ہے، اینڈ وی ہیو ٹرائی ٹو سالو دوز ایشوز بائی گنز. انفیکٹ ناظرین اگر ہم دیکھیں تو یہ نئی بات نہیں ہے، ہسٹوریکلی دس از ایگزیکٹلی واٹ ہیپن ان ایسٹ پاکستان. جب رائٹس کی موومنٹ چلی تھی، جب 6 پوائنٹس آئے تھے یا اس سے پہلے بات کی گئی تھی، تو اس کو ہم نے غداری کا لیبل لگا کے ان کو فردر ایلینیٹ کیا، بجائے ان کو کنسول کرنے کے، ان کو لسن کر کے. وی شوڈ ناٹ ہیو بین ایگرینگ ٹو آل آف دوز پوائنٹ، بٹ وی شوڈ ہیو بین گیونگ سم تھنگ فار لوکل پیپل to cheer about and something to be pacifying them, console them in their hard times. But state نے جو اپروچ رکھی وہ hard line approach تھی، iron fist approach رکھی. That didn't work out in East Pakistan. We have been trying the same in Balochistan and KP, and that's why we are unable to solve those problems so far. اور ہماری جو اسٹیٹ کی اپروچ ہے وہ اگر کوئی ایک کنسولنس کی آواز آئے گی بھی تو وہ ایک شارٹ ٹرم کے لیے ہوگی، کچھ دنوں کے لیے ہوگی. آغاز حقوق بلوچستان کا پیکیج ہمیں نظر آتا ہے، بٹ اٹ سمپلی withers out in that smoke. جب پاکستان میں بڑا کرائسس آتا ہے تو کہیں نہ کہیں پہ بلوچستان کے جو لوگ ہیں ان کے جو ریئل ایشوز ہیں وہ شاید سامنے نہیں آ پاتے. The state's accusation that these people are agents of the foreign governments. تو ناظرین اگر فارن گورنمنٹ کے ایجنٹ بھی ہیں اور وہ پیسفل پروٹیسٹ کر رہے ہیں تو فارن ایجنٹ ہوں بھی تو آپ اس کو خلاف کچھ نہیں کر سکتے، بیکاز دے آر سٹیزن آف پاکستان اینڈ دے ہیو دا رائٹ ٹو. سو ان دیٹ کانٹیکس ہم دیکھتے ہیں کہ جو بلوچستان کی گورنمنٹ تھی اس کا موقف یہ تھا کہ مارنگ بلوچ شوڈ ناٹ ہیو بین گوئنگ ٹو گوادر، اور وہ گوادر کے پروٹیسٹ کرنے کے بجائے وہ پروٹیسٹ کسی اور جگہ کر لیں، تربت میں یا بلوچستان گوادر کے اندر بھی پرٹیکولر اسپاٹ کے اوپر. Citing that the Chinese were supposed to visit over there. Nazin, here is the heart of the problem. The fundamental grievance of the Baloch people is that this is their land and the decisions about this land are not taken in consultation with them. They don't want to take arbitrary decisions about their own place, but they do want to be consulted before major decisions are taken about their land and regarding resources, regarding a kind of construction of infrastructure, regarding governance models. They want local participation. انفارچونیٹلی ان پاکستان کے کسی بھی حصے میں لوکل گورننس رہی نہیں ہے. ہمارا گورننس کا ماڈل کبھی بھی جو ہے وہ باٹم اپ ماڈل نہیں ہے، ہمیشہ سے ٹاپ باٹم اپروچ رہی ہے، ہماری اتھارٹیرین اپروچ رہی ہے. اسی لیے ہم دیکھتے ہیں کہ پاکستان میں لوکل گورنمنٹ سسٹم کو انکریج نہیں کیا جاتا، بیکاز دیٹس پارٹ آف دا باٹم اپ گورننس، جو کہ پاکستان کے اندر ہسٹوریکلی سوٹ نہیں کرتی پولیٹیکل لیڈر کو. یہاں پہ ناظرین میں بہت امپورٹنٹ ذکر کرنا چاہوں گا بلوچستان کی گورنمنٹ کا. بلوچستان کے اندر جو کرنٹ سی ایم ہے سرفراز بگٹی صاحب، ہی واز دی انٹیریئر منسٹر، ہوم منسٹر ایٹ فیڈرل لیول پہ ڈیورنگ دا انٹرم گورنمنٹ، جب الیکشن سے پہلے کی بات ہے. اور اس وقت بھی ان کا جو سٹانس تھا بلوچستان کے مسنگ پرسن کے والے سے، بلوچستان کے اندر جو انسرجنسی کی وجہ سے بڑا ہارڈ لائن اپروچ تھی. ایسے لگ رہا تھا جیسے ہی از ریپرزینٹنگ دا سیکورٹی فورسز رادر دین دا پیپل آف بلوچستان. تو اس وقت ہم دیکھا نوار کاکڑ صاحب جو تھے وہ بھی انفورس ڈسپینس کے ایشو کو بڑا لائٹ لیتے رہے، بلکہ انفیکٹ انہوں نے اس کو متھ قرار دیا تھا. ان کا ریئل مسنگ پرسنز 50 سے زیادہ نہیں ہیں اس لسٹ میں، اور جب لوکل لوگ کہتے ہیں دے آر ان تھاؤزنڈز آف دیم، تو ایک ایپتھی نظر آتی ہے جو بلوچستان کے اندر سے ہی پولیٹیکل لیڈرشپ آتی ہے اس کی ٹورڈز دا بلوچ پیپل. اور سرفراز بگٹی صاحب کی بڑی تاریخی اسٹیٹمنٹ رہی ہے، انہوں نے کہا اسٹیٹ ہسٹوریکلی ماں کا رول پلے کرتی رہی ہے، بٹ اب اسٹیٹ باپ بن کر دکھائے گی. ہز اپروچ آف میسکولینٹی ٹورڈ دا بلوچ پیپل واز اے کلیئر انڈیکیشن کہ وہ کس طرح کی اپروچ رکھتے ہیں. Having said this thing, having known his approach, ہم نے دیکھا کہ پھر بھی پاکستان پیپلز پارٹی نے ان کو بلوچستان کا سی ایم بنایا.
Now that's very ironic because it's Pakistan People's Party who has always been sympathetic towards the nationalist, because Pakistan People's Party itself has become a nationalist party. It has championed the cause of the Sindhi nationalists, it has championed the cause of Baloch nationalists and the Pashtun nationalists, but at this point of time انہوں نے بلوچستان کے اندر ایک اس شخص کو سی ایم بنایا جس کے بارے میں میں نے بتا چکا، جن کی اپنی اسٹیٹمنٹ ہے، جو ایک کلیئرلی ایک انڈائریکٹ طور پر میسکولن تھریٹ دے چکے ہیں ٹورڈز دا پیپل آف پاکستان کہ اسٹیٹ جو ہے وہ اب ایگریسو اپروچ رکھے گی ٹورڈ دیز گروپس. Now, interesting بات یہ ہے کہ it would have been very wise for him to say the same about the militant groups, but instead of talking about the militant groups, he was referring to the ordinary Baloch and ordinary Pashtun protesters جو کہ peaceful protest کرتے ہیں. By having this hard line approach اور پیپل پارٹی کا ایسے بندے کو سی ایم بنانا اور اس ایشو پہ خاموش رہنا، it's a clear indication that even Pakistan People's Party is unable to raise its voice in front of the authoritarian governance model in Pakistan، اور جس کو ہم کائنڈ آف کہہ سکتے ہیں کہ پاکستان کے اندر اس وقت جو گورننس اسٹرکچر ہے وہ شاید پولیٹیکل لیڈرشپ کے کنٹرول سے باہر ہو گیا ہوا ہے، اور خاص کر وہ معاملات جو سیکورٹی سے ریلیٹڈ ہیں، انٹرنل سیکورٹی سے ریلیٹڈ ہیں، جو ڈسینٹ سے ریلیٹڈ ہیں، جو رائٹس کی ڈیبیٹ سے ریلیٹڈ ہیں، وہ شاید پولیٹیکل گورنمنٹس جو ہیں انہوں نے اپنی اسپیس سیڈ کر دی ہوئی ہے. So there is no other apt definition of the current model than the hybrid model جس کے اندر جو civilians ہیں they are relegated to the provision of raising salaries, negotiating with IMF, making coalitions, talking about making high talks about governance and all that, but the real governance seems not to be in the hands of political parties, and particularly it is ironic that Pakistan People's Party has ceded this space to to the security establishment which governs the model. ناظرین، security جو establishment ہوتی ہے اس کی governance کے اپنے models ہوتے ہیں. they are very much necessary for their own governance, internal governance of the security apparatus. However, جہاں peaceful protest ہوں، جہاں roads بند ہوں، جہاں پہ اس بات پہ ڈیبیٹ ہو کہ venue کیا ہونا چاہیے، جہاں پہ اس بات پہ بات ہو کہ کیا ٹرائل کورٹ میں کس طرح سے ہونا چاہیے، یہ وہ معاملات ہیں جو کہ civilian governance کے انڈر آنے چاہیے. اگر نہیں آئیں گے تو پھر وہی ہوگا جو پاکستان میں ہوا ہے. سو پاکستان انفیکٹ ایک لیسن جو ہم لرن کر سکتے ہیں انٹرنلی، اور وہ لیسن یہ ہے کہ ہم نے ایسٹ پاکستان سے جو سبق سیکھنا تھا وہ ہم نے بلوچستان پہ نہیں اپلائی کرنا تھا. اف وی کانٹ انکریج دا پیسفل پروٹیسٹرز وی شوڈ ایٹ لیسٹ پروٹیکٹ دیئر رائٹ ٹو ہیو اے پیسفل پروٹیسٹ. وی شوڈ ناٹ ایکچولی بار دیم آن ون پریٹیکس اینڈ ادر پریٹیکس. دو فنڈامنٹل آرگومنٹ ہیں جس کی بنیاد پہ اسٹیٹ ان کو سپریس کرتی ہے. ایک دے ایکچولی ریپرزینٹ دا فارن ایجنڈا، اور دوسرا بیکاز دیئر پروٹیسٹ ہنڈر دی لوکل بزنس انوائرمنٹ چائنیز کے حوالے سے اور پرٹیکولرلی بات کی جاتی ہے. بٹ ناظرین، وی forget that in all of these things the Baloch are the local people of Pakistan. They are as much Pakistanis as somebody sitting in Lahore or Islamabad or Karachi, and therefore they are subject to equal rights. اگر جماعت اسلامی کو دھرنے کا رائٹ ہے اپنی مرضی کی جگہ پہ اسلام آباد میں، راولپنڈی میں، تو بلوچ یکجہتی کمیٹی کو کیوں نہیں ہے یہ رائٹ؟ آئی ایم ناٹ چیلنجنگ جماعت اسلامیز، I'm not saying that they are the favorites of the establishment. What I'm saying is that جماعت اسلامی has the right to protest and they are exercising the right approach of having a peaceful protest. بٹ یہی رائٹ بلوچستان کے اندر کیوں نہیں ہے؟ یہی رائٹ بنوں کے اندر کیوں نہیں ہے؟ دس از سم تھنگ دیٹ اسٹیٹ ہیز ٹو آنسر، اینڈ اف وی فیل ٹو آنسر ان اے ٹائملی مینر اینڈ اف وی فیل ٹو رائز دا وائسز آن دیز ایشوز فرام لاہور، اسلام آباد، کراچی اینڈ ادر پلیسز، دین اٹ از لائکلی کہ پاکستان کے اندر ان ایلیمنٹس میں پیسفل پروٹیسٹ کا رجحان ختم ہونا شروع ہو جائے گا. اینڈ وٹ اویٹس نیکسٹ فار پاکستانی اسٹیٹ، وی آل نو دا ہسٹری آف پاکستان. Thank you so much, Nazreen, for watching this program. Kindly like this video, share it, and subscribe this channel. Allah Hafiz.